بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 20می موضوع انت، بعنوان فضل العشر الاواخر، آخری عشرہ فضیلت۔ ماہ رمضان المبارک یک بابرکتیں ماہے، یک مبارکیں موسمے، الا ماہ رمضان المبارک ءِ آخری دہیں روچ، آخری عشرہ، اے پورئیں ماہ ءِ تہا افضل تریں روچ ہمیش انت۔ وجہ ہمشیں کہ اے بابرکتیں روچانی تہا یک ہنچیں شپے ہا کہ آ شپ چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تر انت و آ لیلۃ القدر ءِ شپ انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک، واجہ ءِ عمل مبارک، اے آخری عشرہ ءِ تہا چہ پیما بیتگ؟ مسلم شریف ءِ حدیث انت، بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائینیت، گوشی کہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یجتہد فی العشر الاواخر ما لا یجتہد فی غیرہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انچو کہ اے آخری عشرہ ءِ تہا جد و اجتہاد کتگ، گوں کثرت ءِ گوما نیکیں صالحیں عمل، گوں کثرت ءِ گوما اللہ ءِ عبادت واجہا کہ کتا، اے جد و اجتہاد واجہا کہ اے آخری عشرہ ءِ تہا کتگاں، آ دگہ روچان تہا واجہا انچو اجتہاد نہ کتا علیہ الصلاۃ والسلام۔ تو اے واجہ ءِ اجتہاد کہ واجہا اختیار کتگ علیہ الصلاۃ والسلام، اے درست چیز اشی تہا داخل انت گوں قیام اللیل، قرآن پاک ءِ تلاوت، اللہ ءِ ذکر سبحانہ و تعالی۔ اور اے نہ کہ فقط واجہ علیہ الصلاۃ والسلام وت اے آخری عشرہ ءَ غنیمت سمجھگا انت علیہ الصلاۃ والسلام اور اللہ ءِ عبادت کنگا انت، نہ، بلکیں واجہ ءَ لوگ ءِ مردم وتی پاد کتگاں کہ آ ہم اے فضل تہا داخل بباں، آیاں ہم اے غنیمت حاصل ببی۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائینیت، گوشی کہ اذا دخل العشر شد مئزره واحیا لیله وایقظ اهله۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک ہمے بیتا، وہدے کہ آخری عشرہ کہ داخل بیتگاں، تو واجہ ءَ وتی لانک بستہ علیہ الصلاۃ والسلام، شد مئزره۔ اشی دو معنی انت، چونکہ انشاءاللہ نی دیمترا کایاں۔ واحیا لیله، واجہ ءَ شپا اللہ ءِ عبادت کتا سبحانہ و تعالی، کثرت گوما اللہ ءِ ذکر، قیام اللیل، قرآن پاک ءِ تلاوت، دعا، و ہمے وڑا وایقظ اهله، واجہ ءَ وتی لوگ ءِ مردم ہم پاد کتگاں کہ شما ہم اے آخری عشرہ ءِ جو خیرات و برکات آں، آیاں چہ وترا محروم مکنے، بلکیں شما ہم اے فضل اور غنیمت تہا بہر بزیرے گوں۔ تو اے دوئیں مبارکیں حدیثاں چہ زانگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک اے آخری عشرہ ءَ چی بیتگ۔ خلاصہ ہمشی کہ واجہ ءِ جد و اجتہاد علیہ الصلاۃ والسلام ءِ، واجہ ءَ کثرت گوما نماز ونتگ اور مراد ہمشی کہ قیام اللیل اور ہمے وڑا دعا و ہمے وڑا قرآن پاک ءِ تلاوت اور صدقہ خیرات واجہ اللہ ءِ راہ ہرچ کتا سبحانہ و تعالی گا۔ اور واجہ ءِ جود سخاوت انچو کہ ما وتی گوستگیں موضوع ءِ تہا بیان کتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جود و سخاوت ماہ رمضان ءِ تہا گیشتر بیتا۔ انگا چہ واجہ پورئیں سالا سخی علیہ الصلاۃ والسلام، لیکن واجہ ءِ جو جود و سخاوت انت، نفس ءِ سخاوت بہ بی، علم ءِ سخاوت بہ بی، مال ءِ سخاوت بہ بی، آ ماہ رمضان المبارک تہا گیشتر بیتا اور خاص کر اے آخری عشرہ ءِ تہا۔ و ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے نہ کہ فقط وت اے آخری عشرہ غنیمت سمجھتگا نہ، بلکہ واجہ ءَ وتی لوگ ءِ مردم ہم ترغیب داتگاں، آ ہم واب بیتگاں، واجہ ءَ وابا چہ پاد کتگاں کہ شما ہم اے آخری عشرہ ءِ خیرات و برکاتاں تہا بہر بزیرے گوں، شمارا ہم اے آخری عشرہ ءِ فضل حاصل بہ بی، شما ہم بایدیں جد و اجتہاد بکنے۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنی، لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ آ وہدا داں انسان تئی ایمان مکمل نہ بی، تا ہما وہدا ہما چیزا کہ تو وتی واسطہ دوست دارے، آ چیز ترا وتی برات واسطہ دوست بہ بی۔ ترا دوست ایں کہ تو آخری عشرہ ءَ جد و اجتہاد بکنے، اشیا وتی آدگہ مسلمانی واسطہ دوست بدار۔ مثلاً تئی لوگ ءِ مردماں تو پاد اتکے آخری عشرہ قیام اللیل، قرآن پاک ءِ تلاوت، دعا، اے نہ کہ تو وترا خاص کنے نہ، اے انگا ترا وتی واسطہ دوستاں، گڑا تئی ایمان ہما وہدا دا پورا بی، کامل بی، وہدے کہ اے ترا آدگہ مردمانی واسطہ دوست بہ بنگوں۔ مثلاً تئی لوگ ءِ مردماں ہنا پاد بکن، بلے آ ہم اللہ ءِ ذکرا کناں، آ ہم اللہ ءِ عبادتا کناں سبحانہ و تعالی گا۔ او ہمے وڑا حدیث تہا ما ونتگا، و شد مئزرہ، مگو کہ ایشی دو معنی انت، یکے ہمشی کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جنین آدمانی نزیکا نہ رو، ترک الجماع، جماع یلا دیگ، و دومی معنی ہمشی کہ جد و اجتہاد عبادتاں تہا۔ و ہمے وڑا اے آخری عشرہ تہا یک مبارکیں عملے ہمش انت، اے واجہ مبارک سنت انت اور واجہ اے وتی مبارک سنت بے یلا نداتگ دا کہ واجہ فانی دنیا یلا دا علیہ الصلوۃ والسلام۔ اور آ کجام سنت انت؟ الاعتکاف۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہ رمضان المبارک تہا اعتکاف کتگ علیہ الصلوۃ والسلام۔ بلکیں تو انگا واجہ مبارک سنت بچارے، واجہ پورے ماہ رمضان تہا اعتکاف کتگ۔ واجہ اولی دہیں روچاں تہا اعتکاف کتا، واجہ درمیان جو دہیں روچاں واجہ اشان تہا ہم اعتکاف کتا، اور واجہ آخری عشرہ تہا ہم اعتکاف کتا۔ ہما سالا کہ واجہ اے فانی دنیا یلا دا، واجہ آخری سالا واجہ 20 روچا اعتکاف کو، مطلب درمیان دہیں روچ و آخری عشرہ 20 روچ واجہ اعتکاف کو علیہ الصلوۃ والسلام۔ لیکن افسوس ہیں عزیزان محترم کہ اے مبارکیں سنت آستہ آستہ مہجور بیگا انت، مردم اشارا یلہ دیگا انت، اشی نیمگا زیادہ توجہ دیگا نہ۔ ترغیب نی اعتکاف ء، رغبت نی اعتکاف ء، حالانکہ واجہ ء ہدی مبارک ہمے بیتا۔ لہتے علماء کرام گوشی کہ تعجب کناں ما، عجبیں گوشی ما مردماں گندگایاں کہ واجہ مدینہ شریف تہا اے مبارک سنت 10 سال تہا یلہ نہ دا، لیکن افسوس گوشی مرچاں مردم اے سنت آستہ آستہ یلہ دیگایاں اور اعتکاف ء چہ وترا محروم کنگایاں۔ تو علی کل حال عزیزان محترم، گپے مقصد ہمشی کہ انسان ای آخری عشرہ غنیمتی سمجھی اور گو کثرت گوما اللہ عبادتا کن اور جد و اجتہاد کنت اور اللہ تبارک و تعالی بارگاہ دعا لوٹی کہ رب العالمین آیا توفیق بدان سبحانہ و تعالی کہ آ ای آخری عشرہ تہا گو کثرت گوما اللہ عبادتا بکن و کثرت گوما نیکیں و صالحیں عمل بکنت۔ اے آخری عشرہ فضائل سک بازاں، چمے فضائل تہا چی یک فضیلت ہمشیں کہ اے آخری عشرہ تہا زانگ بی کہ کجام مردم جد و اجتہاد کنت و کجام مردم وتی نفس و وتی خواہش غلام بی اور آ بے تامبلی اختیار کنت و کسل اختیار کن اور وتارا چا اے آخری عشرہ خیرا چی محروم کنت۔ و ہمے وڑا یک فضیلت ہمشی کہ اے آخری جو دہیں روچاں، آخری عشرہ، اے مسیت روچاں، بمعنی کہ انسان اعتکاف بکنت، وتی گیشتریں وقتا مسیتاں تہا بگوازین۔ و ہمے وڑا یک فضیلت ہمشی کہ اے آخری عشرہ تہا اللہ تبارک تعالی قرآن پاک نازل فرمائتا۔ رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک لیلۃ القدر نازل فرمائتا سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، انا انزلناہ فی لیلۃ القدر۔ و ہمے وڑا اے آخری عشرہ یک عظیم فضیلت ہمشیں کہ اللہ تبارک و تعالی اے آخری عشرہ تہا، بلکہ کمکی پیسر تر، لیکن آخری عشرہ تہا شمار انت گوں، اللہ سبحانہ و تعالی حق ظاہر کو، دین اسلام سر بلند بیت، آ تمام ادیانن سرا۔ اور مراد چی عزیزان محترم، اے فائدہ چی یا کہ نہ اے فضیلت چی؟ فتح مکہ، فتح مکہ، مکہ کدی فتح بیتا؟ سنہ 8 ہجری ماہ رمضان تہا، 19 رمضان ء، لہتے گوشاں 18 رمضان ء، بہرحال آخری عشرہ تہا داخل انت گوں۔ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تقریباً نزدیک 18 کہ نہ 20 روچ واجہ فتح مکہ چہ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ تہا موجود علیہ الصلوۃ والسلام، تقریباً 19 کہ نہ 18 روچا علیہ الصلوۃ والسلام۔ شاید ہمشیں کہ سنہ 8 ہجریہ واجہ مبارک ہجرت ہشتمی سالہ ماہ رمضان المبارک تہا 19 تاریخ کہ نہ 18 رمضان کہ نہ 19 و آخری عشرہ اشتہا داخل انت گوں۔ اللہ تبارک و تعالی اے عظیم نعمت مسلمان سرا انعام فرمائیں اور اللہ سبحانہ تعالی مکہ فتح کو سبحانہ و تعالی۔ و ہمے وڑا اے آخری عشرہ یک فضیلت ہمشیں کہ اشانی تہا لیلۃ القدر شپ مان انت۔ اے پوریں سال ء تہا افضل تریں شپ ہمشیں کہ اے چہ 1000 ماہ ء چہ شتر و بہتر و افضل تر انت۔ لہذا ما شما درو بایدیں کوشش بکنیں کہ اے آخری عشرہ یک غنیمتے بسمجھنت اور جد و اجتہاد بکننت، گوں کثرت گوما اللہ عبادتا بکنیں، گوں کثرت گوما نیکیں صالحیں عمل بکننت، کوشش بکنیں کہ وترا دنیا چہ کمکی دیر بدارنت و گیشتریں وقت میں مسیتاں تہا بگوزی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا دوستانا عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ واللہ سبحانہ و تعالی مارا شمارا دوستانا اے بابرکتیں آخری عشرہ تہا گوں کثرت گوما نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔